ها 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 بابا تون ٻڌ، ماڻهو پيا چون ته ڌاڙيل ڌاڙيل، هي ڇا کنيو اٿئي ڀاء؟ پرتي پرتي. اڙي ماسات، هي رانديڪو اٿئي. رانديڪو؟ رستي ۾ اچان پيو نه، اهو لڌو مون کي. ها، انهي جي ڪري ڇورا ڀڄي پيا وڃن ۽ مان وڏو ڌاڙيل ٿي ويو آهيان. ڌاڙيل؟ وڏو دلير آهين. الله الله. پهريان ته تنهنجي منهن تي مک ويهندي ته اها به ڪونه ماريندو هون، هاڻ وري تون ڌاڙيل ٿي ويو آهين. مان وڏو دلير آهين هاڻ مان. ٻڌ، مٿي ته پوليس. ڇا؟ ڪٿي آ؟ ڪٿي آ؟ ڊڄي وين، ڊڄي وين، ها ڊڄي وين. ٻڌ، هاڻ هل ته هلي توکي چانهه پياريان، هل. هل هل، چانهه پيون هل. وڌيڪ چانهه تيار ڪرڻ ۾ گراهڪ دانهون پيا ڪن ڀاء. سچ چانهه تيار آ، تقريبن باقي هڪڙو سيڪنڊ لڳندو بس. شيرو ڌاڙيل. ڪهڙو شيرو ڌاڙيل؟ اهو موالي جو ماسات. اڙي اهو نڀاڳو ٺوڳ ڪونهي ڌاڙيل، تان ويهو ويهو، چانهه تان کي پياريان. اي سر ٿو وڃي، شل ڪنهن کي ڏسو نه نئين ماڻهو کي. چريا. هلي آ ماسات، هلي آ. پي ماسات. ڇا ٿيو؟ ڀئي چانهه آ. ها؟ هاڻي عزت چانهه جا پئسا به ڏي، ڪوپ جا به پئسا ڏي. اڙي هي چانهه آ، صفا تتلو پاڻي. ڪهڙو به آهي، هينئر پئسا ڏي، عزت سان چوائين ٿو. ماسات، پئسا ناهن ڏيڻا. ٻڌ ماسات، سيٺ ڏينگو آ. مان چيم نه پئسا ناهن ڏيڻا ته ناهن ڏيڻا، بس. معنيٰ نه ڏيندو؟ نه. اڙي ڏي حال حال، سچ ۾ هئين يا ڪوڙ ۾ هئين؟ سچ ۾ هيم. هئين. ماسات، پئسا ناهن ڏيڻا هن کي، بس. ٻڌ، پئسا ڏيونس ٿا. اڙي چانهه جڏهن پيتي ناهي ته پئسا ڇا جا ڏيونس؟ اڙي سچ ۾ هئين ڪوڙ ۾ هئين؟ سچ ۾ هيم. هئين. عزت سان پئسا ڏيو. بس ماسات، پئسا ناهن ڏيڻا، بس. ٻڌ سيٺ، مان توکي پئسا ڏيئي ٿو وڃان پو. هل. توکي مان ڏسي رهندوسين. هل هل. ها. ڏسي ٿو.